آزمانک گلزمین ءِ شیدا، آزمانکار ہاتر اسلم۔ سکیں سارتی ءَ میتگ پتاتگ ات۔ ہرکس وتی لوگانی توکا ات ءُ شپا وتی بادشاہی بنا کتگ ات۔ مشرف ءُ بالاچ چہ ڈگاراں پیداک اتنت۔ مشرف ءَ چہ کسانی ءَ شپا ڈگارانی ترگ وش بیت۔ آ دوئیں پیداک اتنت۔ مشرف ءَ داں بازیں بے تواری ءَ پد گوشت، من شتاں، وتی ہیال ءَ بدار ساہ۔ شپی بے وڑ سارت انت، شپی بجل، باندا سلامتی برو۔ بالاچ ءَ چڑکہ کت۔ سارتی، سارتی من ءَ گیش مھکم کنت۔ من ءَ اے باور کنائینیت منی راج بزگ انت۔ من ءَ سک باز جیڑگ پرمائیت ءُ سارتی ءِ سما ہم نہ بیت داں شپ آسر بیت۔ گڑا تو برو، من ءَ سک سارت کنگ ءَ انت۔ من گڑا رواں لوگ ءَ۔ بالاچ ءَ گوشت۔ شپ وش بات، من شتاں گڑا۔ شپ آسر بوت، بالاچ سہب ءِ سرا 10 بج ءَ چہ واب ءَ پاد اتک۔ چہ واب ءَ پاد آہگ ءَ گوں شریں شہماتے جت ئے وتی تپلیں چک ءَ را۔ کورے من واباں تو دپے پچ کتگ، بس کنگ نہ زان ئے جہندمے۔ جن ءَ گوشت، وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ ہئو تو مزنیں زانتکاری ئے، برو آپاں گرم کن من جان شوداں، واب ءَ و شما نیل ات گرکت۔ ہمے وہدا آئی ءَ واٹس اپ چارت، داں کسے ءَ نمشتہ کتگ ات، مشرف گلباگ ءَ بات ئے ارواہ۔ آئی ءَ وہدے مشرف ءِ ہونیگیں اکس دیست، او جن تو کجا گرک ئے، منی پشکا بدے من شتاں۔ اے میتگ وتی برات ءَ وتی وڑا کتگ، نوں نندگی نہ انت۔ منا کلام ءَ جتگ ات کہ تئی سر ءَ گنوک اتاں۔ آئی ءَ دگہ پشکے گورا کت ءُ چہ میتگ ءَ دیم پہ بہال رپت۔ داں زرگل، بالاچ ءِ جن ءُ مشرف ءِ گہار، آ راجدوستیں مشرف ءِ گمیگیں ہال سر بوت، گڑا آئی ءِ زند ءَ پدا پروش وارت۔ مشرف بابا، تو گوشتگ ات زند وشی ءِ نام انت ءُ منی وشی ہما وہد ءَ بیت کہ منی گلزمین آجو بیت ءُ منی مات ءِ واہشت سرجم بیت۔ زرگل ءَ بالاچ ءِ گوشتگیں گپ یات پیداک اتنت۔ آ نوں گنوکو گنوکو گپ جنگ ءَ ات۔ لالا، تئی مات، تئی مات ءِ گڈی واہشت ہمے بوتگ۔ زرگل ءَ دیست میرجان، زرگل ءُ بالاچ ءِ چک، ہوں گریوگی ات۔ گڑا آئی ءَ وتا تسلی دات کہ میرجان مھکم بات ءُ بلوچے بات۔ چوناہا زرگل سرجمیں میتگ ءَ نامدار ات کہ دلیریں زالے، بلے کس ءَ اے ہبر نہ زانتگ ات کہ زرگل ءَ مشرف ءِ جدائی وار ءُ بزگ کنت۔ نوں انچو سما بوگ ءَ ات کہ زرگل ءِ زند مشرف ءَ وتی ہمراہی ءَ برتگ گوں۔ سیمی روچ ءِ بیگاہ ات، گونڈوے تچان ءَ اتک۔ زرگل، زرگل، بالاچ ءِ جون تپنگیاں دگ ءِ سرا دور داتگ۔ ماندارگ کرزیت۔ زرگل ءَ درائینت۔